هلك أصجعي بره ويكا قدم حجة محدارة تجريز نبره أي تصجعي بره مالتيو بكارة تهريمو ويكا كاب كارة وريدهم سي بخارة هريمهم تاوت كوني خونو خمسة زجاور لكم تجمعوا ترى خونو من الوقت اسكي قالوا قد دايس لازم لوفتنا لو ما أنت زربا خن زارب ولينا سجم تجري كاب معلتنا معلتي إننا جردن إننا بأسوني خيرالو بوشتي سلاحتا بزلو ملكوخا أزيوم فلي زبولو سجمات إنها تفصل ميركو بفلاي أب أي دي بين كبابيون أب تجري مالتيو حزب تجري ينقرقرالو يبكلو تفانا قلت معراون كم بتماسسالي نايلو ما أنت فيديو قول كريكمي إذا تحسوا زي نمن تأيو أبلود نات جبر خلق أنتلو ولا أبلود جبر كله سمع جن بفتصم سينو زبل جمت أبناء لهم عند خن زاربينا نزي مجادة دزخون جن كل أجمعات دما مزيت تحيز الله قال تجارسي ودوركو تقال سيا ودوركو دلاي فتحي انكو عموته إلهم زاربو الله عزيز حزم قداي بتعم عزيز حزم قداي مخنياتنا تحجز الله أجمعون مفتحي كون خمس خلو كابز خلو كم بعل ودوركو يموتوا زتوهروا له فيديو إمالتي كيروس انكو عتا أسره إلهم زارو سباتون مطيم كيروس أصفها مالتي انكو عتا أسره دراف اندي قدمو زبولو سباتون الله حجي نايلو ما عنت قداي سأوعتون الله كاب تقرأي بتصو أبا سلامة ويكا أبونا سلامة مالتيو دفيروم حدث أوعي تقريبا مالو بتعمي كبيد بهال نجارات مالتيو أب تقرأي حبني قبر الله بحجي ساعات معجات بس كالوتن زأمسلو يحجوا تجبرات بزل على درجة بزل على فتسامة مالتيو نقص عليهم زركوا صابنا لهم عن تقداي زوم كلهم ده أساس كن جبروا لهم من دخل قداياتهم نسخاتكم من القناة زي حد يستنحر أخوينكم سبسكرايب بمقبار جمروا أخوهم نبارات نحر أخوينكم دما هنا صايريتو بمهاب جمروا لكم يزدل هنا صايريتو كم بقولكم نازريت إلساك نازريت أيزاك يخون ظل إلا يخون مالتيو أي إلي قمت نازريت أيزاك لايك جيرات لي إلا نزي فيديو مالتي نازريت حفتي بتعميق أني اللي كبرتي عبالي يبرها دسا سلام شدن نايزوم سنفات حساب با نيو بلو سابسكرايب قبروا لمن يكونن بزخونه بزعبا مزراب كادما قبيو مخنياتو حدث بنود سب كبل هيوتو انتبجو أبزخونه عالم زلو ود أداميو تاريخ كدقمن ناتو كسرحن حيخ زبل شيدن قدا سماعتات إرترا بدمن سجان زتنكفو قاسي انتا وين قاعد يتزارب زبل يبره كتاريخ توفني الليل مالتيو يبره كما خا كل سبت زرداني بتعم دس مبلني زي كم تخالوت سبا زردو بزعبا ناي تግራይ أصبغ يزارب بزعبا إرتراون أصبغ يزارب مهنيات تميديا زي انتغي إلى أدماساو كون تزيكيلو دما دمص حزب كون إلى حسيبه كم ناي ولك حساب ناي بحتي حسابي مالتي كابزي منجي سلازي إذا قداي زي سرد أنسابات كم زلوا يفلت إيه نمنتها كسب كنديز أكل زعبا إرترا كليم تكبر نمنتها بزعبا تقرأ كليم تكبر أنت قوي نتزربا حدث لزخونة تقداي معريو تقداي ما بقولهم عليه دحرايكا خزاربيو أول سعدون خزاربيو بوجنا يجمركم بقاهم تجمر نمنتاي تأنا زربا قولوا إذن ندد زقط عخين سلت رغبوز الله مثلني قد صلوا المبر أجرفوني يغني لي يبره هزريتون بتعم يغني لي كبرتي هذا اللي نقول لكم مالتيو بتعم جري زمسكنكم نز channel زي سبسكرايب تقبروا كل جزية تبرات تعوز لكم سوات بقول لكم مالتيو ثانك يو كلكم يزر اللي نقول لكم نمنا لهم عن فيديو خاء بتماسس على كونتات كن سجرينا ومومنا لهم عن فيديو اتقدم يزلو قداي ناي تقرأي قالسي ناي تقرأي شوم ناي تقرأي حربينينت كم كوكاكولا كم بيبسي براند تغير يو كشيط زلو زي براند يو براند زي خا كشيط يزلو زبل حدا قداي الله انا انتي كمزه مالت نا امروي تاي كمزه مصلي كنغركم ايه اتسب اي مستزارب انا خنزارب نقدم سمعوا نقدم تقراوينت حدا عمي حلاقتي تقراوينت حدا عمي براندي عبي مللي إذا سمعتاتنا تقراوينت كم كوكا كم بيبسي كفالت تقراوينت كبر يوم صوت خفينا عب تقراي مفتار تقراوينت زبل انت خوينا يفلتن أنا تقراوينت عب تقراي مفتار يو تقراوينت زبل ملك عيلة
يحسبن دحر من مسوات الخالي قريفكا خيركا دحر فاسيقا مسمطة عشان قا مسمطة ويدي أسفورا خوينكا ويدي ساوانا خوينكا نوزي كوعلي لك أيكونا حراي እሞ ኣነ ሕፅረ ቢለ ምእንታን ክዛረብ ምክንያቱ እታ ዘረባ እዚኣ ጽላኣት ዘለን ኸይተምስል ምእንታን ኣነ ኣብ ትግራይ ተወልዶም ካብ ዝዓበዩ ጥራሕ ዘይኮኑስ ትግራይ ካብ ዘምሃረቶም መቐነትን ጁባን ትግራዋይ ካብ ዘምሃሮም ኣብ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቀዳሚኖ ካብ ዝተምሃሩ ተምሃሮ ሓደ እየ እዚ ክብል ከለኹ ማሕበር ልምዓት ትግራይ ብህዝቢ ትግራይ እትድጎም መቐነት ህዝቢ ትግራይ ጁባ ወላዲ ትግራይ መቐነት ኣዶ ትግራይን ዘለዋ እኳ ዳስ 5 ቅርሺ እንዳዋፀ ማለት እዩ ካብ ናይ ሱኡ ካብ ናይ ገለ ካብ ዘምሃሮም ሰባት ኣነ ሓደ እየ ማለት ስለዚ ንዓደ ኣጸቢቀ ይፈቶ ኣየ ግን ሓንቲ ነገር ላ ተዘከረትኒ ነበር ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ነብሲ ምሓሮ ንሕና ሓወልቲ ዝሰርሕና ኢና ንሕና ናይ ኣባይ ምንጭ ኢና ንሕና ከምዚ ዝነበርና ህዝብታት ኢና ገለገለ ዝበሃል ዘረባታት ብምልኦም ይሉ ብምልኦም ዚኣቶም ድኽነትካ እዮም ዘፍጥኑ ኾፍ ኢልካ እንድሕር ዳሪኻዮም ድኽነትካ ይቐልጥፉልካ ማለት እዩ ብሓፂሩ ማለት እዩ ሕጂ እንታወቲና ዝብል ነገር ከዓ ክትሓትት ዝግባእ ብራንድ እዩ ከምዚ ዝገበረ እዩ ኢሉ ኣባና ሃለወ እቲ ፓራዶክስ ዝኾነ ዘረባ ምዝራብ ጀሚሩ ማለት ታይ ዝብል መን ተቃለሰልካ ኢኻ መን ተቃለሱ ኢሉካ ኮይኑ ኣብዚ ሕጂ ሰዓት ቃል ሰብ ዘይጠልበሉ እዋን ንስኻ ቃልስ ክትፈጥር ሕድግ ስለ ዝበልካ እቲ ሰብካ ገዲፉካ ፈቆዱ ክብተን ምስ ጀመረ ምን ፅርፃር ኣይኮነን ክትርዳእ ትቀላለክ ትምክሕቲ ስቁኢልካ ማለት እዩ ስቁኢልካ ሽምካውን ኣመና ላዕሊ ተኺልካ ከም እንባ ሶሎዳ ማለት እዩ ከም ኣሎጌን ክንድዚ ዝኾን ቁመት ኣለና ክትብሉን ይብልካን ከተንእሱን ይብልካን ኦፍ ኮርስ ንትግራዋይነት ዘናእሱ ሰባት ውን ኣይንፈትዎምን ኣመና ግዚፎም ዘርእዩን ጥሜትና ዘቃላጥፉን ሞትና ዘቃላጥፉን ከዓ ኣግዚፍና ይንሪኦም ፈሊና ይንሪኦም ዘስየም እዮም ምክንያቱ ከቨሬጅ እዩ ነቲ ትኾነ ዘለኻ ከቨሬጅ እዩ ንሞራል ጽቡቕ እዩ ነቲ ሓቅነት ግን የለን ብራንድ ኮይኑ ብራንድ ገለገለ ብራንድ ኻ ክትሸይጥ እንድሕር ኮይንካ ካብ ጥሜት ውፃእ ካብ ጸገም ውፃእ ካብ ስእነት ጥዕና ንህዝቢ ውፃዮ ካብ ተኣትይዎ ዘሎ ፀበባን ጸገምን ንኽወፅእ ንጻዓር ናብ ብራንድ ክንኣቱ እንድሕር ኮይና ብራንድ ማለት እዚ ማለት እዩ እንተ ዘይኮይኑ ንሕና ናይ ሓወልቲ ኣኽሱም ዝፈጠርና ኢና ከምዚ ዝፈሓርና ኢና ጉድጓድ ዝኹዓትና ኢና እንዳበልካ ምዝራብ ሞት ይዘቃላጥፍ ኣነ የተዛረብኩን ቀዳማይ ሚኒስተር ነበር መለስ ዜናዊ ዝተዛረቡ ፈላጢ ሓቂ ዶ ኦፍ ኮርስ ፈላጢ በአግባቡ ስለተረዶ ሶይልካ ከምዚ ዝኣመሰለ አጉል ኩርዓት ስለዘሎ ማለት እዩ ከምዚ 45 ግዜ ተጸውዒና ኢና ገለመለ ይብል ብዙሕ ሰባት ተዛሪቦም ሲሪያ ኣብ መጽሐፍ ቅዱስ ልዕሊ ማንም ዓዲ ተጸውዐ ከም ብትታና ያድሓናን እዩ መጽሐፍ ቅዱስ ተጸውዓኻ ኣብ ናይ ሰማይ መጽሐፍ ተጸውዓኻ መጽሐፈ ቀናጢሮስ ሃሉ ወላ ሓንቲ ለውጥ ይብሉን እቲ ሓቅና ተዛረብና ኢና ክንከይድ ዋላ ሓመቀ ሓሰመ ጣዓመ ሓቅ ነግረኩም እዚ ይጸገም ምክንያቱውን ኣብዚውን ኣብ ሽግር ኢና ዘለና እስከ ንዓ ሜሮን ንጓል ዓፋር ይዛረባ እዩ ዝኾነ ነገር ኤርትራውነት ክፈርስ ከኣለክለኹ ዓለም ምስ ፈረሰት ሳልሳይ ውግዕ ዓለም ኮይኑስ ኩለን ሃገራት ከም ብሓድሽ ፈሪሰን ክትከኣተ ኮይነን ሓደ ቁም ነገር እዩ ኤርትራውነት ሓሳብ ክኸውን ይኽእል እዩ ኦኬ ሓሳብ ኤርትራውነት ግን ደም መስዋዕቲ ብዙሕ ነገር ዝተኸፈለ ብዙሕ ደም ብዙሕ መስዋዕቲ ብዙሕ ነገር ዝተኸፈለን ዓድታት ሕጂ ሎሚ ስልጣነታት ምዕባለታት ሃገራት ዝነበራ ቀደም ገለገሊአን ሹመን ጠፊኡ ተረፍሪፉ የለዋን ካልኣይ ሜሮን ኣጭበርባሪ እዩ ክብለኩም የቀደም ሕጂ ተዛሪበ ነይረ ማለት ብዙሕ ሰብ ግን ኣይኣምንን ንጸኒሑ ሜሮን ኮም ይዝገብር ንሕና ኣብየለና ሞተ ሰዲድና ኤርትራ ደብየለ ኣገለገለ ይብል ንኻልኦት ኮን ከሎ ንሕና ኮ ጸገምና ተረዲእኩም ድዩ ንበዓልትና ናኣምነሉ ኣብ ውሽጥና ናኣምነሉ ጸገም ኣሎ ከም ምህላው ግን ንሰባት ክንዛረቦ ከለና ከም ስዕረት መሲሉ ስለስምዕና ዋላ ኢቨን ተሓቂ ንዛረቦን ንጓል ዓፋር ይዛረባ ስለዘሎ ኣይፈርስን እዩ ቶም ፎሪሱ ዝብሉ ዘለው እቶም ዝሞቱን ዝደኸሙን እዮም ኢሉ ንበዓሉ ኢንክሉሲቭሊ ይዛረብ ሜሮን ግን እንታይ ዝብል መዓልቲ ዋዕት ኣብ ኤርትራ ከምዚ የለን ስርዓት ኮ የለን ገለ ፈሪሱ ማለት ኮ ተሰዲድና ተወዲእና ወሊድና ተወዲድና ዘይወለድና ሃሊቕና ገለ ይብል كم يزبل متحواسي قطيمكم نيس كنا بحقي كم زي أمثل أكايد حيزنا دينا حاجة نحنا تقالستيهم فلاتاتيهم دو قال دخن بهال أزي كون نوري مالت داج أوربر ناس كم يقرنا إتمن دقة ما نمكروس عيك جن
ብዙሓት ይንውወለው ነው ኩሉ ግዜ ስዒሩ ይወጽ ሰለስተ መንግስታት ቁልቁል አፎም ክድፉ ጸኒዑ ኸይዳ ድሕናሲ ምስ ኤርትራውነት ሽግር የምናን እዚሲ ከምኡ ኢሎም ዝሓስቡ ከዳዓትን ጠላማትን ጥዋዲኦም ዝነኽሱ ኣለው ግርም ተጋዳላይ ኣወል ስዒድ በለ ተጋዳላይ ዶ ኮይኑ ኣወል ስዒድ ካብ ስነ ጥበባዊ ናብ ተጋዳላይ ኣወል ስዒድ ዘለኣለማዊ ዝኽሪ ንሰማዕታትና ኢሉ ብምጭርባር ማለት እዩ ተጋዳላይ ከማኻ ዝበለ ቆሽተን ከሽዕን የብሉን ባይዘወይ ግን ተሓሶትኩም እዩ ዋላ ተሓደ ሓደ ግዜ እውን ነጊረኩም የቅድም ሕጂ ንምንታይ እትወካ ገለ ትብሉሲ ኣብ ትግራይ ይኹን ኣብ ኤርትራሲ እቲ መስዋዕቲ መጻወቲ መሸቀጥ እዩ መሸቀጥ ማሕበር እዩ ማሕበር ኢልካ ትምስርት دحراي مودات عداغا مسكبره ات محبر زنبره ناي ولق نغدي يخون ات محبر علامو انت ايو ግብር ምእንታን ገይትበል ወይ ከዓ ከይሕዘካ ዝኾነ መንግስቲ ከምዚ ገይረክ ሕግዘሉ እየ እከለለ ኢልካ ኢኻ ጀሚርካዮ ተሓሶት ካብ እዩ ዝጅምር ዛስዋይ መሸቀጢት ማሕበር ዝብል ግጥም ገጢሞልኩም ዝነበርኩ በቀዳማይ ማለት እዩ ትክክልካ መሸቀጥ ማሕበር ዝባሃላሉ ካልኣይ ረእይዎ ተጋዳላይ ይብል ተጋዳላይ ኣነ ወተጋዳላይ ዙ 27 የይውን ዝብልኮ በዓሉ ማለት እዩ ዙ 27 ኢልዩ ዝቅርብ ማለት ያፍት ቪዲሲ በደንቢ ጽምዶ 41 በጽሕና ኣለና ፕሮስ ገለመለይሉ ኣብ እዩ ዝቅርቦ ነይሩ ማለት እዩ ለማዓንት ማለት ተጋዳላይ ኣወል ስዒድ اسكي قصل صمد 41 انت اي زلو ناي زمناو تاريخ كا غبصي حقنيا عقوبات قالستي ارتراويانن مبغسيت قالسن بمخان تاريخاو وعلت زفصمت هاغريا ارترا ناصنتا مسرخبت غبص حبتن قدامو تافلطو زهبان امباس زخفتا هاغراتن حنتيا امونغو قلتين هاغرات زخونه يخناي تاريخ بسلا يلن እዚ ድማ ነቲ ሕጂ ዝረአ ዘሎ ስትራቴጂያዊ ኪዳን ዱልዱል ባይታ ኮይኑ ከገልግሎይ وجبس كويات سرح نيران من تاي مهنياتو خما خاز امسله بهامن قهامن ابزرخبتو له زمن انبر اتاتب لا زلخا جبسي نتوم ولد خا نغرو ولد يلكا سلازي تامنلهم راس الولا ودقبي فرسو خمزي بلا شومت كمزيدو خد حصبرو غويدو نابلكا خات مكحلون تبالاشون نتوم جغانو تقالستين ارتراوያን ይኹን ናይ ተጋሩ ሓደ ማንነት ስለ ዝነበሮም زوم هزبتات زي اتوم كسح حجون زي تبعت خمانة نص سلازخونه نزوم تقالست زي اتوم سي حامد فاجوم الناس تيتومن زل علما مالتي كيدقسون كيعرفون تقبر زنبرتيا سو بشرحن بتنكولن اتا صغيلا بزي زخونه بمعات وقت دل يا زنبرت عدم ولدنا بعد راس الولا مالتي خساد حيزوم كل غزي انكورين تنداش اندا مارخو زل اخوا زنورو مالتي 4 غزي اكو بوزح غزي 5 غزي قلي سحاتي تلو غورالو دو قاعدلو مالت انتاي زي يللو بحديث بوزي مصيف القلهم زيهم كلهم مالتي እንዳሸከሙ مسددوهم كما خاز مساله بهام قال عمت እንዳመጸ بزخደ ቁጥሪ ተማቂል ካላ ከምዚ ታይዝ በሃል ብዕራይ ሰለስተ ብዕሩሲ ሓቢሮም ይድቅሱ ነይሮም ጭሮኦም እናቆለፉ ማለት ተሓደ ናብዚ حجي زب موصيو تحاد صعدايو تحاد صليمي تحاد قيحيو اب ثالثاي كفل مصحفنا ينيرو نبر ولا يكون نبر على اول سعيد بزين تدي كوين خردو ما يكلني حجي تايلوم تزب موصيو كل غزي انت مص فوف ناولو بقى هاوي خوميم كولعو ما يكال دحراي حصرن ግልጽ እንተንኮል ተዛሪብዎም ታይ ተዛሪብዎም ንስኻ ጸሊሚኻ ምስቲ ጸልማት ተማሳሳሊ ኢኻ ንስኻ ቀይሕኻ ያው ቀይሕ ውን ጸልማት አይረን بسنك الصعدة زيهم مكراركم تحضر زلخ الصعدة بعراي زيو زدفعكم زلو يبلو دو إلهم بقى نسخة نعباها خن موتين دلنا تفعلنا إلهم إيش باليلو نبينو انتهي راح قبر بين خاتقين كبين خامالتي نبينو خيرو فولي بلعوه نصبح حيث موتي تزبي نسخة حديث سلمات خات سلم بقى سلماتها بصور من سلمات زي تماساساليها حجيت صعدات مالي كم تفلطو كيدنا باريرنايو باريركمو صبو حديركم لو ما عندي صبو كو حدرونكا قل لو ما عندك تغيحيو طاط اخوينكا زول يبلو تغيحها زحضر وحدار يفلطايو قراتيوم كحلون انو علاتهم حدا غوديلوم سلازخونه قدف تمالكو صعدا مخادو الناس حنا يزلو لو ما عندك غناين فالا لزحويته ولو نقدفو قليلو ايم دابل خيرو مالتيو ننو بينهم فلي بيلو بلعوه
ننبين خا فولي خبلع كامس دلي مستفرخالو كورحم حمزه وقعت عدي ريكوجنيشن يباتنا سامثينج يباتنا قال تهاب كصبو ريكوجنيشن بمهب جن نعهات كون تخيليا نعاي جن مستاريخ ولدين مسناي بوتاتين كاب قدم جميرا طنقام زخونه تعد انتهلوت ግብጽያ ማለት كاب قدم جميرا ولا ጥቅም ይብላል ግን በአንጻር ረብሓ ሕጂት ዓሪካ ምስ ኣይትሰርሕን ማለት ኣይኮነን ሎሚ ዘመነ እንካን ሃባ እንድሕር ኮይኑ ክትሰርሕ ትኽእል ኢኻ ኦፍ ኮርስ ግን ከምዚ ዓይነት አካይዳሲ እንታይ ዝበሃል ሓትና ያ ገዲፋ ኣዲ ያ ገዲፋ ሓትና ኣትናፍቕ ይበሃል ሓትና ኻትና ሓፍተ ዲኻ ንየ ኣዲኻ ገዲፍካሲ ንሓፍተ ዲኻ ትናፍቕ ማለት እዩ ኣለዎ እዩ ተረዲኻን ትስብ كم تقول يا بلكان تنافقات كم زي أقول نافقات إني نشتري فنجرع خبلي مالتي مجشة خبر بريزيدنت إسحاق أفورك ناب قبسي ترى عودت زي كونس نمتسأل ستا بوليتيكان كنت طبعا زبا وحسنت نمهاب زقبر زلوا من قصقاسي بحطيرو إسحاق أفورك إن لما أنا أخيد وكامنهم كنت قول يتخيلني خلي مني خيد انتي لو طلعوا خوينو كل منيو ترى عودت يكونن قال كونس ترى عودت زي كونس كاب عودت نتحتي ترى أيو نيجاتيف عودت يو خلي مني صغير زلوا لمينون سرنايا مصينا هزب تزمقلو كاترا ممصيو اسفالت تسرحلو ما يمصي زخونه جنريتر وي غلز قدب غله تسرحلو صقم يولن وسلمنا يبحالن من تهزب خا تحت مبالي نيرو تايزلمونو لإسحاق أفوركي ميغا بروجكت كون زنبره عبي دفع مسرحي يزلمونو لنتهزب تردي خان خوم يلمينو ناي 9 عامه مره زنبره ترينش انجينير موصيوسي كلتا 100 عامت كواغا كايلو يزبال حفت مصحفكم يزبل كم بوخلق مال كلتا 100 عامت كواغا كايلو حجي نسخه سلهاو ندي كم تريو نو حساب وي نوحتي وي كداني وحده يلبي وحاصر يبال نيرو بولدنا حق دي ግን نزي لبي حاصيرو خدان طرح كداني حاصرو እንደحن كداني زلو صبو كوادا ملكو عدا تغوارم بركاي ملكو صبون حجي اذا سباي زي نوح ميجا بروجكت خوون زنبره ነገር عبي مالتكو بأفريقيا سي قداماي كان اي كبحال زخيل زنبره بإرترانا أبنت حسابومو ناي عسا مهرتسي زعشقله وي زخونه سامثينغ زقبر وي كاب قيح بحال ጮوصي زخونه ነገር زغبرلكم تزخو تعبي بروجكت نزيسي دفع قعيتلو تدفع خا ماي غلغله بوش طلو تبتترينچ مالتي من انت ازبال كيبل كم يزبل عور زخونه كايدا العلمانم ترعوده زيكون تناي ترعودتي ኤርትራን ግብጽን ብዶብ ብቐጥታ ዘይራኸባ እኳ እንተኾና ዘራኽበን ሓበራዊ ረብሓታት ግን ኣሎ ሓደ ውሕስነት ቀይሕ ባሕሪ ይብለካ ኮለኹ ውሕስነት ቀይሕ ባሕሪ ዘራኽበን እንድሕር ኮይኑ ብዶብ ዝራኸበኩም ዓዲ ተባኢስኩም ምስ ኩለን مستم بدوب زرخباكم عادتات እንዳተባ አስኩም ሲ مستم بدوب ዘይት ረخبካ وحسነት ቀይሕ ባሕሪ يرخبنا ይትብሎ ማይ ዘረخبካ ዘሎ ብንኪ ማዓዶ ስግር ዘላ ጽቡቕ ይኮ ሓቢርካ ነው ትሕሎ ገለ እቲ ጉዳያት እዚ ብጠቕላሉ ኦፍ ኮርስ አሜሪካውን ታአትወላ ትሕዞላ እንዲያገለገለ ግን ስምዓን ንስቂልካ ስምዓን ንደሓን ስምዓን ኢኻ ተረጋጋዕ ተዘይ ተረጋጋዕኻ ጸገምኻ ክትፈጥር ምኽንያቱ وخمسين داقبرنا نايكم دي عينات خمسة عامت معقب تقورلنا نسسخن خيلو من أقل خطبل تغليخ دحرس الساعة أنا سلازلنا يكون كنت أسأجي مازله أنا دحرس الساعة اللي خلنا حن تلي أون صبي بتعمي مادتي ولا معقب قديف كان يسمي زناون كتعقوه تغليها شو قنتو بروبليم حجي خمس تواغيو زي تردك تغوينو خساب زردك سوء إلا نصبه نحلف السلام عالتي سنة عسرا بلزيخا سنة عسرا انتاي قرات كتصلا معلت تليا بهوتي معلت سمعتات إرترايا نمنتاي سي أبناي 3 عامت قلسو ساشح ناي بعد ما وق تنعس عسرا شح ناي حج ناي تقراي زنابرا وق ازقفلطو بزوحات مويتهم منا قن نحنا إرترايان كمين نبرا لنا سدتنياتات فحفح دبالا زتبلا شو ولدو بزح نجار يدل خرتتنا نبل لنا أبجزح حجرنا كمان كم دلنا خلنا برأيك إننا تحقق نزارب تينا مالتيو تقول في أتي بروبلم أتام عالتن أتوم تسوون راح يكون نمط يما توم تسوو يكون نمط يما تمسرت تام عالتون تعالت 10 سنة مخانا يكون نتشجر فتيراتو زلا نتأدق فريحة نتداول لا توقع من إسيت فتير خمسة ما هذا أمسليو تردي هانيخا هياون فرتو داولون زبها الأبها لالو بمحرنيا
نتأدق قديف كاسي نتداولات وقع الله خانسخ معالت 20 سنة انتاي فتيرا كم جي راس لزق على ستنا وزته كاورة ما هير كالو تمنجست صحيت مخانون قالس حماق مخانون زي كونه سي قالس صبوي ግን አንጣር ሶይልካ ምንም زي كونه ነገር አንጣር ሁከት አንጣር ሰላም ዝኾነ ሁከት ዝኾነ ቃልሲ ምቅላስ ግን تعب مخانو ሰብ ዝቀትል مخانو ዝመውት مخانو ሕጂው ነውር مخانو ተመረረልካ አንተ መንግስት አይተመረን ወይ ተወቅሰለልካ ሳይተወቅሶን አይተወቅስን ዘለኻ ስለዚህ ከመንእሰይ ዝመፀተ ፀገም ሓደ ሰብ ፎሊጥ ተረዲኩም ዲ ነተዘረባ ኢንትሪንሲክ ብዝኾነ ነገር ጭፍልቅልቅ አቢሉ ኣብ ውሽጡ ነገራት ሓዋዊሲ ይበካሞ መንታን ሓቢርካ ክትወቅዕ ይገብር ስዋኣት እንትኾኑ እቶም ዝተሰውኡ እቶም ዝነበሩ ነዚ ኣይኮነን እቶም ዘለዉ ሒደሞም እቶም ተሰውኡ ግን ዓለም ሞይቶም معالت 20 سنة كم معالتات كم 21 كم 22 معالتي فلي زغبرا نزوم استسوون مذكاري بحاصيرو استسوو يخون على 16 سنة ايو ناتغراون 15 ማለት ይኹም ተማሳሊ ቀረባኒ እቶም ስዋኣት ይኮኑን ጸገም ፈጢሮም እቶም ህልዋት እዮም አልበርት አንስታይን ታይሉ ነት ጉዳይ ወዲኡ ነዚ ክዛረብ ከሎ ማለት እዩ ዓለም በቶም ሕማቅ ዝገብሮ ይኮነትን ተጠፍ ወይ ካተባላሾ በቶም ሕማቅና ገበሩ ሱቅ ኢሎም ዝራእይዎም ሰባትያ በቃ ታዘረባሲ ሕጽር ብዝበለት ብሰንክኹም በቶም ትሕሱ እያ በቶም ተሰው በተዓላ 20 ገለ ይኮነት ናኣብነት ዞም ሰባይ እዚኦም ምሕጽንቶም ስምዓዮ መግዛእቲ ከም ዝገይሮም ሕጽ እንታይ ያምጻልካ እዩ ኣብ ኢዱ ስለ ዝኾነት ሳላት በሊሕ ኣእምሮኡ ኢሳያስ ኮይ በሊሕ ኣእምሮ ዝኒው ትበሊሕ ኣእምሮ ዘሎ ኢሳያስ እዩ እሺ ሳላት በሊሕ ኣእምሮ ታጽምዶካ ፈቂድዋ ንሱ ዘይፈቀዳ ጽምዶ ክትህሉ ኣይትኽልን ኣነ ፈልጥ ኢሳያስ ዘይፈቀዳ በትበሊሕ ኣእምሮኡ ዘይፈቀዳ ኣይትኸውንን እያ ምስጋና ይግብኦ ሕጂ ኸ እቲ ዝሓለፈ ይኣክል ኣነ ዝሓወይ ኢሳያስ ዝዓድል እዚኣ ተጠቂሙ ከምታ ጽምዶ ዝኸፈታ ኣሊስ እቲ ሓድነትና ንኽጠብቕ ወማለት እዞም ኣቦና ዝሓወይ ኢሳያስ ኢሎም ነታ ጽምዶ ዝደልይዋ ዘለዉ ብኸመይ መስለኩም ኣቃባጢሮም ደኾን ይገብራ ኢሎም እዮም ሓደ እቲ መሰረታዊ ጥፍኣት ዘለና ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ስለ ዘለውና እዩ ንሱውን ክሳብ ክንዱዚ ሸናዕ ክብለልና ኽኢሉ ማለት እዩ ካብ ቀደም ጀሚሩ ኣፈኣፉ ዝብሎ እግሩ ዝብሎ ሕግዘት ሕዞ ገለ ሰብ ተዝብሎ ነይሩ ኣይኮነን ከምዚ ምንክብኻብ ዝለመደ እዩ ሓደ ንሱ ወድቶም መሳፍንቲ ባህላ እዩ ትውልዱ ከምቲ ዝቆፀርኮ እንድሕር ዳ ኮይነ ኣቦይ ሓጎስ ኣፈወርቂ ሓጎስ ወዘተ እንዳበለ ይኸይድ ናብቲ ናይ በዝብዝ ካሳ ምርጫ ናብ ናይ ሃፀይ ዮሃንስ ገለመለ ዘሎ ትውልድ እዩ ዝመጽእ ሰብኣይ ሶ ከምዚ ዓይነት መስፈናዊ ግን ብሊበራላዊ ስርዓት ማለት እዩ ዝተለዓጠጠ ኣተሓሳስባ ካብ ዘለዎም እዮም ንኣብነት መኻይዱ መን እዮም ኣቦይ ስብሓት ነጋ ሕጂ እዚኣቶም ከመይ ዓይነት ኣተሓሳስባ ኣለዎም መሲልኩም ነቲ መስፈናዊ ስርዓት ይቃወምዎ እዮም ንኣብነት ሃፀያዊ ስርዓት ይቃወምዎ እዮም ኦፍ ኮርስ ክትቃወሞ ዝግባእካ ስርዓት ሃለው ሃፀያዊ እዩ ግን ንባዕላቶም ዘመናውያን ሃፀያት እዮም በቃ ብሓፂሩ ዘመናዊ ሃፀያት እዮም እንታይ ማለት ዘመናዊ ሃፀይ ሹዕ ሃፀይታ እዩ ዝገብር ነይሩ ዲሰንትራላይዝድ ዝኾነ ስልጣን ነይሩ ምእኹል ዘይኮነ ኣቦቦታታት ዘይኮነ ኩሉ ነገር መፍትሒኡን መበገሲኡን ካብ ሓደ ቦታ እዩ ዝመጽእ ኢልካ እዩ ዝእመን ትንጉስ ተይሉ ኢሉ ማለት እዩ እግዚአብሔር በለ ንጉስ በለን እግዚአብሔር በለውን ይባል ንጉስ ነይኸሰስ ሰማይ ወነ ይሕረስ ተባሂሉ ሳብ ዝመሰል ማለት እዩ ሕጂ ኸ ትክክል ኣብ ትግራይውን kom ኣቦይ ስብሓት በለ ኩሉ በለ ንሱ በለ እዩ من بدا إساس بلا نسو بلا حقيرو سلازي أينا سرعات كيروم نينا سرعات أمطيهم تخيلهم مو انتايلكم يمثلني اتفعل لا يتأيو زخونة زمناوي بزمسر ملقعو حتى أونت كمك سرع كم زغيلي نسو ترح يكونن اتي رياكشنريز بحالنا يكادم سرعات زبلوه بزمناو ملقعو ببينا يمن قدك سرح كم زغيليهم هانيصوم ترجمة كم زناي قدم ترجمة دو قلمله قلز بحاليلن ግን ታዩ ትርጁግ ዝኾነ ዓፋይ ወዘተ ዝበሃል ዘይብሉ ብዘመናዊ ምክንያቱ ሃፀይ ስላሴን ካልኦት ነገስታት እንታይ am ዝገብሩ ነይሮም በትሽዕ ግዜ ጻዕዳ ተኸዳን ኣሎ ነጭ ለባሽ ዝበሃል ዞም ጻዕዳ ዝኽዶን ሰባት መስከረም ይመጹ ምንም ዘይገብሩ እንተለው ጤል ሕረደልና ይብልኻ
يبلعو قال الصوم زمناوي دق نقوسيهم زمناوي زيكونس جن دق نقوسيهم كعب زي عفرت الشومنا إنا أمزبلو نحنان ناتنا تولدني زي نقص تخالي زول بملو دفع دم كل يلو عشاء يلو عخاي يلو وزته مالتي حجي شو عتا يتقبر حدا سيسو سلسته إيد نعوم وسيلهم حدا إيد نعخاي وخا هفت زحرس كيا مريت سلسته وططط نيرم خا ادخل توسيلهم تحدي وخا مالتي كم يوم زقبر نيرم حجي جن اتحارو وططنو على يوخان تفابريكا بملو حدا سيسو يبصحنان تفابريكا نايت جراي زول نايت امت قال حجي سيسو يبصحنان حجي نسخاتكم إيرتراويانكم سيسو تبصحكم إيرترا أبيلا أبي تصحكم زقدة مالتي سلازي أبز قداي زي كم زيهم زأموصلوا سبات يوم نتوم منقستات كنقسوهم كيلو لون زبالة إجام نخلص أوت تقولفون أبو إيديا I know صلى نصوم حراي أبزي عدما بدن بتتنكينا خنسمعينا لو ما عندي بدن بتتنكينا خنسمعينا وعد بريتوريا انتاي مالتيها موت امسيها سأقما امسيها تخكلين زي كونت وعي بلوها من ودبكم إيات بالحوحاتكم حوحاتكم إلى ما زأمنوا كانوا تقاوم تبارتات اللوهم إلى ما زأمنوا شعبيهم إلى تأمنوا زي سامسينج تحققن صنحي وطي لكم حق تحقي وطي لتباهيلنا وطي بعل خزاروي وعلى بريتوريا تايتا يومصين أقرأ من قد مع السماءات تذكر كله وعلى بريتوريا زومصنا قر سمعوه صلى مسواتناتهم سمع بريتوريا بحال تفرموا ناب سلامة بوليتكا وقالسون سجرنا هنا صبو أنا نحنا انتايلنا نيرنا مالتي نحناس انتايلنا قدم حجي وعلى بريتوريا ناب سلامة وقالس زساقر وعليو بقالسي هزبي تقراي زمتأ وعل كوينو ناب سلامة ومن قدي زساقر وعل إيو اللي اتزاربه نو وعلى بريتوريا سوئيدا اهنيرها نحاسوت وعليو يلا نوعلي كونتن قال ملاي بلصانيهم موطئ تزربه صلى مسواتناتهم هلوات كوينا قصيلنا هنا ايوا صلى مسواتناتهم هلوات كوينا قصيلنا هنا كم هلوات قصلنا صلى مسواتناتهم ايو اوف كورس ازي ولا زي حسو ነገር يبول ولا حنتي صلى مسواتناتهم توعل تمسريتون هلوات كوينا قصيلنا هنا ترديخمني اتزربا بمسرتو نمنتا ايوم زصالو توعل زي يلو سب زحتت مسرتاوي حتو ندحر دا حدا سب كحاتت كيل عين تحاتيتن نخالي تحاتيتو كم دي ايلوم ززاربو ننبعلاتهم سلا زي سامامعون ابت سلطان انا سلا زبالني تزي كوينو كالي نغير يلن كابزي زبل سنتنا يلن اتي نورار زندن زلو صلاي نهلونا نايلنا نمنتنا يلنا نقالسلو لعلو كله لا لونتنا لعلو كله مسل عرس وسننا نخبر نقالسلو ابزا كبرت علت ابزانا يسوعت علت حلافنت كنوسد حراي مو نغصل اب كتما شرنا سلاس حدش قفات خايدو دسي اشنافي ازي بوجل لفت لصيون زكار زولنا يقفان حدن تكبار دق خان عد خنا مشط ابارنت مراد مخانو تردينا كلاتنا بحوار كنقالو سيغبا يبل ازي قفاز قبر زولو اب WHO وورلد فود بروجرام نابشره مالتيو اب طو من حلو زغبر مخاني اب كتما شرنا سلاس اب علت 15 زوغحي تخايدو قبل 02 مالتي يونايت كتما سرحتنيا بيت صحفت فاينانسن زركبوم وغنا تغففهم حديرهم زلو يسبل سلازي نغو غففهم وسيدو مالو ات حزبي ابزو خنتات يزركب حزبي معرب ابزو خنتات زي يزركب اتي كالي ززارب زلو كالي ان تزاربه كاب نزي دمص مخان غديفو ات حزب جن ابكم زي خنتات يزركب تلميدياتاتون دمص كيكونا منتان كونه تباهيلن نخمز عينت كيزارباون تخلكلنين فور ذات ماتر تبطعم زحزن ነገር رداتا ተዋጽኡ حجز ተዋጽኡ ብዙሓት ሰባት ከይዶም ንሕጻጽ ክሕግዙ ናብዛ ኣተብሉ እዋን እውን ትዝክርዎ ንሕዳ ኮይንኩም ኣዝዩ ብዝገርም መልክዑ ማለት እዩ ኣበይ ከም ዝጸንሑ ዘይተፈለጡ ሓይልታት ኮሚሽን ጸጥታን ገለ መለ ዝበሃል ገንዘብ በኣዩ ከኣቱ ዘሎ ኢሉ ኣካውንት ወጽኡ ነይሩ ተዘይ ኮይኑ ኣየለልና ዝዓይነቱ ማለት እዩ እቲ ብጣዕሚ ዝሕዝን ታሪኽ እዚ ረእይዎም ድሓን ኣብዚ በዓልኹም ርኢኹም ትፈርዶ ኣነ ይኮንኩን ህዝቢ ምዕራብ ኣብ ሽረ ከምዚ ኩነታት ይዝርከብ
تشجر حزب مقله ونشجروا زي العالم بتعمي أنا بزعبا زقم زلون اتشجر زلون كم مجوح كساب حجي عدي كابزي وعلو من اسيات حادئ كقاو حدما تفطر أو طرح زي كونس ودوم بمخاني طرحن سلازم هارون طرحن مالتيو سب أو قديت علني تفطر أو قديت أون علني كم سبت أيكونكن كم هزبين كم وجنين كم عدي كم أبوي كم حفتئ الزارو زلخو مالتي صوت كحسو زدلي نت قدايزي دفينو دليتو كحسو يخال يجوربر يهوخ قداي يكون اتحقي زيا ارترايام كنو تغارو خنو نزوم سبات زياتهم نمحجاز كل غزي دحر كتب لي بلكم ناي بحق نحرد اخوينو لعلم انم غزه حجون صقمالو ابتعد مالتي لعلم انم غزي سلازي كتحجزو زنوركم سبات قدم حجون كالو سبات كوم غيروم شمكم زمرركم زصرفكم زواردكم زنا اسخم كم زلو يفلطي مع صقم اوريدوم نعخاتكم كصارفكم زوعلون يفلطي اتهزب جن ابتا خونتات يزركب ماني تصوعي نايز حزب زي ماني تحتاتاي املاخ يزفلطو حقن مزراب مالتي تزي كوينو ميدياتات الله عبيت ميدياتات يوم زلو ابتغراي قللت ميدياتات ايكونو عبيتي غازيطኛታት አለው ንህዝብ ዓለም ጻውዒ ተገይሩ ሓገዝ ክመጽእ ዝኽእለሉን ድምጽ ክስማዕ ዝኽእለሉ ነገር ናይ ምግባር ዓቅም ዘለዎም አለው ናብዚ ቦታታት እዚ ዞር ኢሎም ነዚ ህዝብ ክሪእዋ ይክእሉ እዘንት ሓልፋ ዘለዋ ቪድዮታት ውን እንተኾና ሸሸል ይኾን ዝተረኸባ ቪድዮታት እየን ጸገም ዘለዎን ቪድዮታት እየን ብመሰረተን ማለት እዩ ነዚአን ዝቀረጸውን ተተረኺቡ ቻው ድሓኑ ዓሊ ردأتي أتولو قلملي أتولو لهم كلتا مكينا دو سامتينغ مكينا ندادا أتو قلي لهم زحسونا تصنحوون تخونا بوغن إرتران وحلو حاسوتيو نايز هزب سأقام زين خفتح زغئل سأقام مولو سأقام مكفتح له زغئل بمولو اسم معنة بمولو عرقين ويكا بمولو إن كان هابان نابسر حانتا تأتيو ترحيو صوتهم مبزحاتهم سبات أبكم دي عينة قد داي مخنياتو برايدنا قرعاتنا وزتنا قلملي تولو زولهم سبات اتصقم زي ابشجر كم زلو موخا ገንዘብ ክትሰድኹ ለኹም ሰባት እንተ ኽኢልኩም አካውንቶም ንናባዓሎም እንተ ተሰዲ ሓይሽ ኣዝዩ ብጣዕሚ ብዙሕ ሌባ ዝወዝሓሉን በዞም ናይዞም ኣብጥሜት ዘለው ህዝብታት ማለት እዩ ጅቡእ ከዓቢቱ ዝህፍትመሉን ሰብ እንዳሰርሐ ከይበልዕ ኣብዚ ስራሕ ዝተዋፊሩ ኣብ ዝርከበሉ ዘሎ ግዜ እዩ ተኾነ ግን ንምሕጋዝን ንምትሕጋዝን ናይ ባዕለይ ዝኾነ እጃም ከዋጽእ ማለት እዩ ኣኖን ከበርክቴ ኣብ ጎነይ ከም ተሉ ርግጸኛ እየ ማለት እዩ ምክንያቱ ጸኒሕኩም ይኹም ምሳይ እዞም ከምዚኦም ዝበሉውን ግን ኣብ ዓድና እዮም ዝርከቡ ተመሳሰልቲ ማለት እዩ እንታይ ምዃኑ ተጸገም ኣና ኣይፈልጥን ከመይሉ ኣእምሮ ካይድፈነካ ኣይፈልጥን ካበኦም ዘምጽዎም እውን ብጣዕሚ ይዝገርም ስማ ተካይድ ደፊኦም ኣና ዘሎ ናይ ሰራዊት ፋኖ ሸውዓተ ሃገራት ጠጠው ቢሉ ዝኸደ ህዝብ ኮይ ዝኒና ካሊ ሓይል ወነ የለ ይግደፊ ካሊ ሓይል ወን በምን ተኣምረ የለ ኣብ ማይ ወይንን ኣብ ካልኦት ከባቢታት ትግራይ ዘለው ተፈናቀልቲ ጥራሕ ኣይኮነን ሕሞራ ይብለከለኹ ጎንደርን ካርቱምን ኣብ ውሽጢ 72 ሰዓታት እንተቆጻጸርዎ ብልጽግና እንታይ ማለት እዩ ከመይ ይጸገም ዘሎ ትሽግርን ካበይ ዝመጽ ዘሎ መን ምንጮም ታወትዮም ብሱር ተዛረቦ ዘይምፍላጦም ኣይኮነ ዝሕዘነን እንታይ ትብል ሕየብዚ ጉዳይ እዚ እንታይ ትብል አይዶ ነው እስኪ ተመስገን እንታይ ዝብል ቃልስ ምስ እዩ ስለዚ ሰራዊት ኤርትራን ሓይልታት ምክልኻሉን ሰራዊት ትግራይን ሓይልታት ምክልኻሉን መጀመርያ ዞም ጀነራላትን ኣዘዝትን ክሓስብዎ ዘለዎም ብዛዕባ ትግራይን ኤርትራን እምበር ብዛዕባ ምቋም ኢትዮጵያ ኣይኮነን ኣታወደይ ብዛዕባ ምቋም ኢትዮጵያ ይሓስቡን እዮም ስወልካ ሓጂ ሓተውቶ ኣይትብል ማለት ዓቕሚ የብሎም ከቁምዋ
ጠጠው ከብልዋን ከፍርሱዋን ኣብዚ ሕጂ ሰዓት እዚ ማለት እዩ ዋላ ሓንቲ ዓቕሚ የብሎም ንበዓልኻ ሓደ እግርኻ ብታይ ዝበሃል ተኺልካሲ ኣብ ረግረግ ተተኺሉ ካልእ ሰብ ክጎትት ኢኻ ወፅየ ተይልካ ናብ ጭንቂ ኢኻ ተኣቱ ማለት እዩ ተውፅኦ ነገር የብልካ እቲ ሕና ነውግዖ ዘለና ተመስገን ናባ ብሽም ኣምላኽ ናብ መንፈስካ ተመለስ እንታይ ኢኻ ተውግዕ ዘለኻ ከምዚ ኢሎም ክገብሩ ኣለዎም ገለ ክገብሩ ኣለዎም እዚኣቶም እሲ ሓይሎም ዋላ እንተዝህልዎም ሓይል የብሎም እንክኾነን ሓያላት እዮም እቲ ሓይሎም ግን ንሓባራዊ ዕላማ ክውዕል ስለ ዘይክእል ተቃራኒ እዩ ማለት ከምዚ እንታይ ዝበሃል ሰርድ ሎ ኦፍ ኒውተን ዝበሃል ኣሎ ንስኻ ከምዚ ክትዕልበሉ ከለኻሲ ተጻራሪ ኣንፈት ሓይሊ ዝዕልበልካ ማለት እዩ ከምኡ እዩ ተሓይሎም በአንጻሪኦም ዘዕልብዎም ሓቢሮም ናይ ሓባር ሓይሊ ኣይኮነን ክነግረካ ብስሩ ሕፅረ ቢለ ዘይነግረካ ኮምፓቲብል ዝኾነ ስርዓተ መንግስቲ ኣይሃነፁን እዮም ኣብዚ ናይ ዲሞክራሲ ኣለሻ ናይ ጥሜት ገለ ምውፃእ ገለ ክበሃል ከሎ ኣብቲ ናይ ምጭቋን ኣለሻ እዩ ዘሎ ስለዚ እቲ ኣለሻ ዘይሰማምዕ ክትሰማምዕ ላሕ ትብል ስእልካ ንስኻ ሕጂ ንኣብነት ከመይ ጌርካ ኢኻ መኽደን ድስቲ ወተር ቦትል ወይ ከዓ ናይ ሃይላንድ እንታይ ዝበሃል መዕሸጊ ክትከድነሉ ትፍትን ዘለኻ ማለት እዩ ሃዊትካም ማለተይሲ ሰሚዕሃኒ ዲኻ በዚ ጌርካሲ ነዚ ክትከድኖ ኣይትሕሰብ በቃ ኣይከውን ሕፅረ ቢለ ዘይነግረካ ኣነ ማለት እዩ ንምንታይ ከምኡ ገይረ ብግልፂ ገይረ ዘይነግረካ ኮምፓቲብል ዝኾነ ስርዓተ መንግስቲ የብሎምን ኣይጠዓዓሙን እዮም ብሓሳብ ብተግባር ወዘተ ገለ ዝበሃሉ ፀፀገሞም የራኺቦም ነይሩ ይበኣስ እዮም ፀኒሖም ክሳብ ሕጂ ስኢልካ እዚ ከምዚ ዝበለ ናይዚኣቶም ሸገዳዕ ገለ ዝበሃል ነገር ነቲ ህዝቢ ናብ ጥሜት ሒዝዎ ዝኸድ ዘሎ እኳ ደኣሲ ከም ምክንያት ተጠቂሙ ማእኸላይ መንግስቲ ናይ ኢትዮጵያ ከምዚ ስለ ዝገብሩ ንዘለዉ ኢሉ ናብቲ ህዝቢ ትሪኦ ኣለኻ ማለት እዩ ርዳእታ ከይልእኽ መድሓኒት ከይልእኽ ግዴታ እውን ኣለካ ተባሂሉ ምእንታን ከይሕተት ከምዚ ዓይነት ወይ ዘይፀመደ እንጎደ ዝብሎ ወለድና እንተይፀመዶም ጉይዶም እዮም ናብ ጣጣሙ ከዓ ዘምፅሉ ዘሎ ክትፈልጥ ኣለካ ትሽግር በዚ ነዳዲ ኣትሎ እንዳተባሃለ በዚ ጥሜት ኣሎ እንዳተባሃለ እቲ ሓሶት ርአዮ ነቲ ህዝቢ ከምዚ እምባሕበለለይ እምበር ፀብሒ እንጣጢዒ ይፀብሕ ዝበሃላ ባህላ ከምኡ ይገብሮ ኣሎ ግን ከዓ እንጣጢዕ ፀብሒኻ ዝሕለፍ እውን ኣይኮነን ዘሎ እንጣጢዕ እውን የለን ተመስገን ንዓረዮ ነዚ ህዝቢ ኣብ ምንታይ ፀገም ከም ዘሎ ስኢልካ ኣብ ዘይኮነ ወግዒ ተውግዕ ብምርዳእ ብስሩ እውን ኩናት ወዲእኻ ኣብ ጠረጴዛ መፅኻ ስለ ዝፍታሕ ምስ ኤርትራ በቃ ተቐቢልናያ እዚኣ ትፍታሕ ኣላ ዓበይቲ ስራሕቲ እውን ተሰሪሑ እዩ ዓበይቲ ሓገዛት ካብ ኤርትራውያን እውን ካብ ኤርትራ እውን ረኺብና ኢና ግዜኡ ስለ ዘይኮነ ክንዛረበሉ ስለ ዘይንደሊ እምበር ዕወት ማለ ዋላ ተበዲልና እናበልና ኤርትራ ግን 100 ዕፅፊ ናይ ብልፅግና ዝበለፀ ኣብ ዝሓፂር ግዜ ኤርትራ ብዙሕ ነገር ንረብሓታት ትግራይ ሓልያ ሓገዛት ገይራ ሒዙ እውን ኣብ ቦታ ኣላ ንሕና ፀሊና ዶ ኣይንፀልአን ትግበረላ ተገይራትልና ንሕናሲ ንምንታይ ትገብረልና ኢልና ሳይንፀልእን ክገብሩልና እውን ብስሩ ጎረቤታዊ ግዴቶም ጥራሕ ክኾኑ ይርሕዋትና እኮ እዮም ተዝገብረልና እንታይ የማረረና ኣሎ ኢለካ ጽቡቕ እሺ ጽቡቕ ኣላ 32 ዝኾኑ ሰብ ሂቦምኒ ሕጂ ኣስራሕዮም ነዚኦም ሰለስተ ኣርባዕተ ለና ከምኡ ኣስራሕቲ ወይ ፀሓያ ከይተርፍ ወይ ፉል ከይበትኩ ወይ ቅንጥቡ ትሕልዎም ተቐንጢቦም ከዓ ትቅሽምዶም ዝኾነ እቲ ፅልኢ ናይ ተጋሩ ዝበሃል ዋላ ብንእሽተና ከለና ኢና ነስተማቕሮ ነርና ማለት ተጋሩ ናብ ስራሕ እዮም ዝኸዱ ነይሮም ናብ ስራሕ ማለት ሸቃሎ ኮይኖም እዮም ዝኸዱ ነይሮም ናብ ኤርትራ ማለት እዩ ከምቲ ዝብሎ ዘሎ ተኮይኑ ፉልዮም ከዓ ዝፅህዩ ስለዚ ወይ ፀሃይ ዝኾነ ነገር ከይገብሩ ወይ ከዓ ፉል ከይቅንጥቡ ኣስራሕዮም ንበሃል ነርና ኣስርሕዎም ንበሃል ነርና ክነስርሖም ከለና ከዓ በልዎም ንበሃል ንቁሽሙዶም ነርና እንድሕር ደኣ ዝኾነ ተተጋግዮም ማለት እዩ እዎ ማለት ባዕዳዊ መግዛእትስ ንገዝኦም ነርና ብድሕሪ ኢኻ ትፅልኢ ካብ ሽዑ ጀሚርና ኢና ቆልዑ ጀሚርና ኢና ነስተማቕሮ ነርና ጣዕሚ ኣለዎ ትፅልኢ ተረዲእኩም እንታይ ኮነ ይጥዕም ፃባ ጮጮ ማዓር ኣነ እንታይ ይሰርሕ ከም ዘለኹ ሓደ ግዜ ምፍላጥ ዝኣበየኒ ከምዚ ዝበለ ገጅፍ ሰብ ብርጋዴር ጀነራል ይዝባል ፅልኢ ዝተማቕሮ ነይረ ኢሉ ይዛረብ ከምዚ እዩ ነይሩ ካብ ቀደሙ ጀሚሩ ከምዚ ኢና ንገብር ነርና ኢሉ ይዛረብ
حدا بصراحة قصصرن زبال نجرال انديو of course كتسرح ندحر كوينكا بسرح لك ملكي خا تسرحو نسب كتسرح قال حقن سو او مسل جلز بهال نجر شو عينا برن اوش مدنا انا نسرحو منيرنا بولو من بهال نوقع منا نيرنا يزبل تصدق كاو جميرنا انا نستمقرو نيرنا طعم نيرو ويلو ايشي حديثهم كلهم زموس خدار 9 خميتي تجارو سلو زخونو كم زيتنا حسنا انا حسقنا وما لزينا حسو لهم دول تجار سلو زخوني شمال نوح شمال يحجي بقى ناخذ كوب كايو مشيت مرمرة على رأي مختار له تفتش من صبوق صريحه من صفوف صريحه حجداناته صفيفتين عباين كوينا كل جزء بلوك ومالت كمزي سمعهم من حد أخوينكم بأقوى بغيركم تاناتي صبقتن صفيفتين يعني دقوش مدكان دا سرح خايم نير كمالتي هو صبقي رأيوه مالت زي نسألات ينتقموا لنا جن مالت زي ناتنا كم حبر سبسي زورنا له مومنتات كون يرمي مالت زوم سبعي زيهم طرح يكون زوم بوز زيهم طرح يكون كم زارب زلو جزية مولو نحنا سميناويان نبهال بوغن إثيوبياون تخونا مالتيو تجارو إرتراويان كالو توزته منالبات بإرترا جزء فلت أنبر باروت قدم يشيطون يرم تباهيلهم ود سب نجز نشيط نلوط زنبرنا إنا سوم سب ندام عملت يا خيدا مالتيو مودة أنبر كاب قدم جنبي رخم يعني كي تحاسبوا مالتي كي تحاسبوا كم زينير ندات معبل اللي يخيد مالتي حجي نشت اللي مالتي سب أي شيء أي الوطن بزبل مسئلة هنا برقص مخنياتو نسلت أن معبلنا لنا كاب هانتينج إن جازرينج نمعبلنا مالتي ودو ورقسي بمن قدي $9,000 نابز بتقرأي جنزب اللي أوكي $9,000 إذا بقول كاب سرع بمن قدي تفتاو توشو حجي قال تجارو كنا أسوأ خلوه نخال سب كروه بقولوا دم كايز فرح لك أبزت أنت تصون حسي ما يوعي جاك قتشو بميز مسكها of course حقوي مالتنا من تاي كومي الخزارب كلنا وعلى هالناس عرفة كاسات حقوي تبلتا أتاسي كم يزبل كمك أبى طريقها قلقل لكم هم تزاربوا والدور كوز مثل من إسي ملقوا راح يأكل ولا تزي حق اسمه قدفوا مع $9,000 حقي تزي حق زي ملقوا راح أكل من إسي خميزة مثلا أنا زخونة تدرف لا بك سنين تقول درف لا أبو بك أبوينا نذكره أبوي إسفلتا تدرف بدحري بوي قصيله مالتيو كسمع جميره كم يوم زامسلو نمذكرتا زخون سبات تفطيرم يوم حقنا مزراب سمعوا مو ودو انت اموت سوون دب خراي موتي سب خراي موت اب عالم حدا قانقا ززاربو حبيرهم كچغورو ወይ ድማ حبيرهم كحزنون در حبيرهم سلام كفطرو زيكورو ወይ ድማ حبيرهم اب سلام ነገር كنبرو زيكورو زب اندحر دحاليوم زن كنت حزب تراي ترديكمني بااسو ما يصبو نبرو ما يصبو ولا بأسنا صبو أيكون حق هذه أمن ما يتسحت كأننا إلا اسم الله شتايبل كأش جرماي جبراي بيتصابو كعب إرتراوت يخلو خك على صالو يبل لو ما بدي سوا أبو جبراي نكيرو سلطان حزام لخيدم صباح ما وحسق خون وتلاليو مالو أبدي سواون أبين كم تبرو كل نفلت كأش جرماي ون أبوليتيكا دم بعنا أتيوم نتوم بود بشاساس تأثروا دم بعنا كريو كولا ليبلو أتومني الشعبية يزورو زنورو لومي نكيروس كفتح لهم مس منقسي إثيوبيا بلصقنا خزار عربي لمنو كم زلوا جبراي نسردهم شماغلتات بحالتي نجيرومنا أتومني الشعبية يزورو زنورو لومي نكيروس كفتح لهم مالتي مس منقسي إثيوبيا بلصقنا خزار عربي لمنو كم زلوا جبراي نسردهم شماغلتات بحالتي نجيرومنا أي شيء بحصيرو يلكو بعدي يكو زبالا شو زنبرتا اخا جنابي كابينا اخا تخيل زلها نسخان مع الخا مالتي كيروسسي مس يل حج انت شريح خم تاثرين فلطن انا يفلطن تاي شريح تاثير كيروس بدلاي فتحدي تاثير وي ولقاو غبن نير وغلا ايفلطن انت قونه جن بوزح صقم فطير انت خوينو حق يزدانيو كريو انت خيدهم كاي رايو تايمو من داي كيرا دي خالي لها دسنا بتقرأي وقيروا اللي خا مالتي تأثر يا كيروس نايب حكي تأثيره لحاليو كم سب مواد افترولو حفش اوغن انت اخبل دالي كلمه حجي بزح غزي تزارب معنا ابي توبيا سي ايتراوي كبيره ويك ابي توبيا بو تاريخي بخمدلي تكسر حز خل ودابتا دي كيديو علي لزامن لو ترايو ايتوبيا تبها الهاجر ني ايرترا
ክተጥፍ ኤርትራ ክትውንና እንተደይ ኮይኑ ኣብ ህዝቢ ኤርትራ ናብ ኤርትራን ሓልየት ዝበሃል የብላን ሜረታ ጥራይ ዘገድሳ ስለዚ ሕጂ እውን ዝኾነ ይኹን ኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ደሎ ካብ ኢትዮጵያ ክእለን ክወፅን ጥራይ ደሎ ኢሳያስ ክሳብ ሂወት ደሎ ኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ክኸቢሩ ማለት ዘበት ናይ ኪሮስ ዋ ኣበይ ተኣሲሩ ዲኸ ተኣሲሩ ዲኸ ክረስ መን ኢልኩም ከ መን ኢልኩም ዝዘረባዲስ ከየፀርኹ ላይፍ ኣይመፅን እያ በቃ እንቋዕ ተኣሰረ በቃ ያ ኣነ ኮንሳይ ናተይ ንፅርት ያ ፖለቲካ ናተይ ፊት እንቋዕ ተኣሰረ እያ በቃ ብሓፂሩ ሲ እንቋዕ ተኣሰረ እዮም ዝብሉ ምንም ተኣሰረ ጉዳይና ኣይኮነን እዮም ዝብሉ ማለት እዩ እሺ ኣልሚም ካበሎም ላዕሊ ከፍቲ የለን ኣነ ክነግረካ ብጉሁት ክነግረካ ምክንያቱ ላዕሊ ከፍቲ የለን ታሪክካ ሕማቕ እዩ አንጤርዎ ማለት እዩ ሪሙቭ ብሓፂሩ ማለት እዩ ፀጋ ዛብ ኣቡጊዳ ሎም ንግሆ ኣብ ከተማ መቐለ ኣብ ልዕሊ ሃለቃ ፀጋይ ዘጓነፈ ተግባር ምሕዘን እዩ ኣብ ከባቢ 18 ቀበሌ ሰዓት 12 ፈረቓን ብእግሮም ላተጓዓዙ ከለው ካብ ባጃጃት ውርድ ኢሎም ሓኒቆሞም ኣለው ካራውፅኦምን ገጾም ቁሩብ መጉዳእት ኣውፂሖምሎም ብሓይሊ እዮም ተሓናኒቆም እቶም ሰባት ከባቢ 6 ዝኾኑ እዮም عجابيهم دما تخص خفيتو حلاف منقد زنبرلهم بطيحلهم زنبرون بطيحلهم بهوت تريفهم علو مسكف تكباري وزفصم زلو لفصم لله بتግራይ ግን حلاف منقد زنبر خلو من غول رايو فصاميو تغير زلو لخونه خوينو حلقه صጋይ እንኳ بهوت ترفكا زبلي بل صጋ ዛብ አቡ ጊዳ ማለትዩ ወንኳ በሰላም ተረፈ እንታይ ሕጂ ሓደ ዓቢ ሰብአይሲ እንታይ ንኽገብሩ ብዝብል ዕላማ እዮም ከምዚ ገይሮም አይ ዶንት ኖ ሱልካ ናይ ቀደም ዝኾነ ስራሕ እዮም ሰርሑ ዘሎ ማለት እዩ ናይ ቀደም ይምበር ናይ ቀደሙ ነው ይኮነን ወረ ጥዑይ ዘ ሚዲያ ዚስ አሜሪካ መንግስት ይፈልጠን እዩ ኣነስ መንግስት አሜሪካ ይፈልጠንና አይ ማለት ከም ሲቲዝን ጥራሕ ዘይኮነስ ከም ካሊ አይፈልጠን ይኸልና ጉራሌ ዝጉራና ዘለኹ ኣነስ اسمرا كرتلخو اسمرا تقنيحين تاي غيره هم زمصاخو مسمتراخو هم زمصاخو نا امريكا اسمرا زولو نا امريكا امباسي يفلط بزعواي اسمرا زولو نا امريكا امباسي ريبورت يغبر نفسي ديبارتمنت منت بزعوا منتي انتي كم سرح تايخم زكونكو بزعواي كفلط اي خيلن بدالاس ايربورت وصيخ اتلخوس ابي وصيخم زمصاخو غلمله كل ነገር ዳታይ መንግስት አሜሪካ ይሁሉን ስቴት ዲፓርትመንት ስና አይፈልጠንኩም ተአምኑ ነው አይተራዳና ዘለና ማለት ኮይ አመንገድ ተመሐላልፍና ለና ማለት ኮይ አይን ፋለጥን ማለት ኮይ ወይና አይትፈልጥን ወይስ ሒዝና ያዘልና ቃልሰ ይትፈልጥወን ማለት ኮይ እሺ ወይና አይን ፈልጠካንዎ ማለት ይምበር ይፈልጥ ይነብር መንግስት ላተኮን ዘይፈልጥ ንሕና ኳና ፈለጥና ሽምባያዶ ስቴት ዲፓርትመንት ንዓሃብ ትገብሮ ዘለኻ ይፈልጥ እዩ እሺ ፈጥሯ ሐራመሬቶችን እንዲመለሱ እንድነግሯቸው ትግራዋይ የሆነ እንዴት ትግራዋይ ይመታል አንድነታችን ነው መጠበቅ ያለው ምን ማለት ነው ትግራዋይ የሆነ እርስ በርሱ አይመታታም ታዲያ ማን ነው የሚመቱ ታይብ ለዚህ ኸም ወድ ዓዲ ዝኾነ ትግራዋይ ከመይ ሊወቅዖ ሂሉ ማለተይ ከምኡ ዝብሉ ዘለዎ ምክንያት ሲ ካብኡ ናብኡ ስለ ዝኾነ ሲ ኣይትዋቃዒ እዩ ብሓፂሩ እዚ ማለት ግን ካልእ ሰብ ክትወቃዕ ለካ ማለት ኣይኮነን ኳዓካን ዝመጽኻ ትወቃዓሉ ታዓይነት እዩ ታዲያ ማን ነው የሚሞቱ ማለት ይትንትን ቆይ ዘሎ ቦትናቱ ማንም ተፈይና ታይዳ ንዓና ዲዮም ዳዝወቃዕና ክብል ደልዩ ንዓና ዲዮም ዳዝወቃዕና ይኽብል ደልዩ ማለት እዩ እሺ ናይ ዛዶ እዚኣ ንብዓት ንስማዕ እስኪ ገይሮም ዘንብዕኹን ሰባት ወዓመፅኹ ኳዕራእኹን በር ኣነ ዝቃለሱ ሚዲያታት ሰማዕ ኣለዋ ኣነ ዝቃለሱ ሕዚ እውን ሰምዓኒ ዘለኻ መንግስቲ ትግራይ ሰምዓኒ ዘለኻ ዝኾንካ ትካላት ሰምዓኒ ዘለኻ ንብዓት ቅዱሳን ኢኻ ሕዚ እውን ዝዛረብ ኣለኹ ኣነ ናይዚአን ጠበቐአን ክርስቶስ ኣምላኽ እዩ ንብዓተን ይፈስሰሉ ክርስቶስ ኣምላኽና ከዓ ደሞ በዓል መፅኡ ይኮነን ዝጠባበቐለን ናይዘን ንብዓት እዚኣተን ክጠባበቕ ኣብ ምድሪ ስልጣን ዝሃበኒ ጎይታ ክርስቶስ ወይ ከዓ መንግስቲ ተለልካ ራእዮም ንብዓቶም ሓብስ ትጉድ በቃ ነውሒ ተነውሒ ታሪኽ እዩ ዘማቦውን ተቆጢዖም እዮም ተዛሪቦም ልእዮም ኣነ እውን ደጊመ ተዛሪቦ ኣለኹ ምዝራብ ዋጋ ስለ ዘይብሉ ናብ ኣክሽን ክንኣቱ ኢና ማለት እዩ ታ ኣክሽን ካታ ይኸውን ዘሎ ብዝተኻለ መጠን
ويلي زوم سويلهم استقتروا سويلهم سلازتقتروا وعلاتهم سلازيت أميامي الكاسوي بهالون تكسر حزق بقى مالتيو انتس موت أتخوين انتس قلة تخوينه كنت صدت دليو بايزو يزخون قدم حجون تلقوا زنوركم سبعة لكم خالوتون تلقيهم you are welcome كبتصحي مالتي سو نايلو ما عند فيديو نزيز مسل كسام مودات مدب تخاطاتي لكم حنات ايز خونر ايتو قدفكم تلتخوض بطعم يزمسجن لو امكن خونر لكم يزمنا احنا قدنيو تشاو good light نحن حضرت حواتي ما نطيب